سلام كبرات تخططتنا نقع بدحن مساكم نايلو مخا ازي اقداس زخونه تمرت كهلوناي سو شير غبرو ابو كلكم لايك اغبرلو نتي channel كا لايك غبرلو كلكم بليز يا سو ماركت اب مخفاتيو ساعات كندي ماركت زخفت لكم تحطون يركم بناي انجلاند بقى كابز حد زلناس دحر فرق ساعات تعداغانا امريكا كخفتيو ناي انجلاند ونا يوروب انترليهم ግን اقدم متخفيت له مالت ስለዚህ حفشاوي بأفريج كرر خلو كبابي ساعات شعات ناي نجوه بب زلنا عدي ماركت يخفت لنا أوكي تنجز زلنا ستوكس جن كوسنا خلينا أبنت أبل جزء ترى ليه أبل نا أمريكا كامباني سلزقونة أب ناس داك وي أبتي نا أمريكا إكسشينج سلزلا بنا أمريكا جزية ساعات شعات ناي نجوه وشعات فرقان كباب خفت يا مالتي ساعات شعات فرقان بنا أمريكا نحن بوتا خون كل جزية بإنجلند خا كل فرقان مالتي سلزي أب يوروب زلهم كاس عسل فرقان يخفت لكم على مالتي تعداجا صحيح أزي أقدس زخونة سومني أبزي سومن of course ناي ماركت بحافظ الشخا كم زتريوه ببزعي لعلن تحتني بلالو ناي متا فيسبوك كبابي عسرة مئتاويت وسي خلا أب حنت معاتيت مال ماركت عطوم سبلا ساعات شعت بنا يوكي مالتي وي عسرت بنا يوروب عطوم سبلا ناي أمريكا ماركت سبساب هيبنيرن سبساب مسحبا ناي أمازون يخون ناي فيسبوك متا لنا نصوع مالتي بزح مئتاويت اوكي ثانك يو بزح مئتاوي توثيقه ابزي كريكم ناي فيسبوك انتريخمو 16 مئتاوي اب وشتي ماركت كي تخفت خل ايزي بري ماركت يبلالو انتريخمو 394 زنبرتنا حنت شير 400 سوسان كوينا لا بز غزي نص ترا معس كوينو توسخي ديفيدند توسخي ገንዘብ ካ ተዋሂቦም አለው ስቶክ ባይ ባክ አخ ጎብሪኦም ማለት ካብቲ ዝነበረ አውትስታንዲንግ ሼርስ ካ ኮግድሉ እዮም ስለዚ ኣብ መታ ወይ ፌስቡክ ኣዋፊርኩም ዝነበርኩም ኮንግራቹሌሽን ምክንያቱ بقليلو شي حوافيكم تنيركم بحصر زبالة شحن كبتا ميتين كساب شحن 300 كبتصح يخلي اب حصير غزي نات صبصاب كبناي كهلوناي سو تراي زيكونه ناي امازون زوافركم كمان لقعكم 600 تاوي امتي يلا ابوشتي ماركت عصوم زبله اذن تايو اذ كل لوط زومص زلو ارنيني هبعنا ب 3 ورح زبلنايو عايز حلفه نوري 10 حدا 10 تخلتن ورح 10 زنبره صبق وصيت سلازمصابنا غزي كريسماس بو متنكا ريوارد يوهبنا له وصيت نايتي صبق مخسب زرخبالو خا اوف كورس نتو موافرتي يوهبهم الله مالتي دمتي سمعي لخون هوبفلي كساب زموصاب كلخون اشتي اوفرفيو كهبوكم الامبر سو تراي زيكونه بزح ارستات كهلونا اي انترست ريت معرخنا يصلوا خغبرلو يخئل اوف كورس بزح غزي تماهيرنا يورينا لنا ابز غزي زخا ناي انجلاند انترست ريت هيبوم يرم تصصاب زين بانك اوف انجلاند زبحالو مالتنا امريكا خاخم ود فدرال ريزيرف زبحالو تصصاب هيبوم يرم نتي اوافيرنا زلنا ببزحي صلوا خغبرلو سلازخئل بزعب اون صبو يرنا كنزاراربينا لكع كنتي اب ساعاتو تريد براكتيكال جير زبولكم كا نشتكر يكم يبخم تجوز انت شطنا ابو كله حتى تعليقكم كا حتى الملسن كهلونا اي مال سلازي ازي اقداسي مخنياتو تن عبيت تكالات زبحالا امازون ابل فيسبوك سلسته كابتن ماغنيفيسنت 7 مكا شوعات عبيت تكالات نبلن صبصاب هيفن يرنت مالي مالتي سو يا شير غبلهم احوات نشتي overview مأتو يهبكم زلو خزيا اوكي دمص كمان نسمع له بيرفكت بتوسخي ثانك يو جايز ممبرز اتي مالو خنت جيك دم حجي لي زنبوركم ميبي نزي channel تحجزوا تدلين تعليقكم ممبرز كتكونوا تقوليكم لكم زنبوركم اوف كورس كبابي 1 2 3 4 5 6 شدشت ممبرز كوينكم عليهم سلازي ثانك يو سو ماتش كبلوكم يدلي زغاتو بغير خصعر كحجزني مالتي سو نوحكي وصلكو سكرين شير كقبلكم بقل زبله مسرت تتصابن ካብ ምንታይ ከም ዘእትዎ እቲ ገንዘብ ከማ ንእሽተይ ርድኢት ክንገብር ብፍላይ እቶም ብዙሕ ኣፍልጦ ዘይነበረኩም ኣብ ስቶክ ማርኬት ካብ ተኣነ ዝወስዶ ሪስክ ካብ ምውሳድ ኣብዘን ትካላት እዚአን ብምውፋር ከማን ድሓን ዝኾነ ውፅኢት ክትረኽብሉ ትኽእሉ ኢኹም ምክንያቱ ፌስቡክ ዘይፈልጥ ሰብ የለን መዓልታዊ ንጥቀመሉ ኢና ጉግል ዘይፈልጥ የለን ኣማዞን ዘይፈልጥ የለን መፅሓፍቲ ኦርደር ንገብረሉ ገለ ነገራት ትሸጠሉ ብዙሕ ነገራት መክሰብን ክሳራን ዘለዎ ማለት እዩ ስለዚ ኣብዚታት ምውፋር ከማን ድሓን ዝኾነ ውፅኢት ክትረኽብሉ ትኽእሉ ኢኹም ዝብል ግምት ኣለኒ ስለዚ ፌስቡክ ንባዕሊ ኣነ كابتن إنفست زي جبر كلها زحلفت النزبلة مالتي إنفست جبر تهز جبر لانيرة بتعمل صبون يرم هنا 9 يرم حنت شيء 400 بس يجوا بحاطير جزء سو سما متى متى خبها الكله فيسبوك
እዚ ኢንስታግራም ወሳብ ንጥቀመሉ እዚ መሰንጀር ኩሉ ሓንቲ ትካል እያ ትቋፃፅሮ ማለት እዩ ስለዚ ፍልይ የብሉን ብሓንቲ ትካል ዘመሓደረ እየን እዚአን ኩለን መታይልና ከዓ ንፅውዕ ናብዚ ናይ ስቶክ ማርኬት ማለት እዩ ስለዚ ናይ ኳርተር 4 ወይ ከዓ ናይቲ ራብዓይ ክፋል ፀብፃብ ሂበን ነይረን ስለዚ ብቅልል ዝበለ ይኽበኩም ብዙሕ ኣይንወኾነ ምክንያቱ ኣብ ፌስቡክ ኣዝዩ ኣገዳሲት ውፅኢት ዝበልኩም 20 ሚእታዊት ኣብ ሓፂር ግዜ ወሲኻ ዘላ ኣብዚ ናይ ኣድቨርታይዚንግ 38.7 ቢልዮን ኣታዊኣ ብኣድቨርታይዚንግ እያ ተምፅኣ ኦፍ ኮርስ ርዱእ ነገር እዩ ካልእ ኣታዊ ክህልዋይ ግን 38 ካብ 4 ቢልዮንስ እቲ 38.7 ዳርጋ 96 ሚእታዊት ካብ ኣድቨርታይዚንግ እያ ትረኽቦ ማለት ስለዚ ፌስቡክ ክንጥቀም ከለና ወይ ኢንስታግራም ክንጥቀም ከለና ኣድቨርታይዝ መፃናኡ ብዙሕ ስለ ዝኸፍሉሉ እዩ ስለዚ ንስኻ ክትከፍል ከለኻ ንመን ኢኻ ትኸፍሎ ዘለኻ ንዕኦም ነትዮም ፌስቡክ ኢኻ ትኸፍሎም ዘለኻ ማለት እዩ ስለዚ 24 ሚእታዊት year or to year ማለት ካብ ዝሓለፈ ዓመት 2022 23 ብ24 ሚእታዊት ክትዓብዮ ክኢላ ስለዚ ንሕና ከም ደቂ ሰባት ወላ እንታይ ክንመሃር ንኽእል ኢና ናይ ግድን ክንዓቢ ኣለና ክንዓቢ ተዘይክኢልና ንድሕሪትና ንተርፍ ዘለና ምዝ ዘለዎ ቴክኖሎጂ ንስኻ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ዘለካ ስኪል ወይ ክእለት ሕጂ ይጠቕመካ ንድሕሪ 2 ዓመት ንስኻ ኣፕግሬድ ጥራይ ክትገብር ዘለካ ክትመሃር ጥራይ ዘለካ ብወፍሪ ኣብዚ ጥራይ ዘይኮነስ ብሓፈሻ ማለት እዩ ሶ እቲ ቀንዲ ኣታዊኦም ካብኡ እዩ ግን ካልእ ኣሎ እዚ ፔመንት ኢንፍራስትራክቸር ዝበሃል ወይ ሜታቨርስ ገለ ዝበሃል ሰሚዕኩም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ኦፍ ኮርስ ውሽጢ ክኣተና ብዛዕባ ሪልቲ ላብስ ኤን ስታፍ ላይክ ብዙሕ ከዓ ክህልወና ይኽእል ማለት እዩ ስለዚ ናታ ጠቕላላ ዘእትወቶ 40 ቢልዮን ካብ ኣድቨርታይዝ ጥራይ 24 ሚእታዊት ኦፍ ኮርስ 25% ጽቡቕ መኽሰብ ረኺባ እቲ ጽቡቕ ኣታዊ ተምፃሉ where is it Amazon web service ዝበሃል ኣሎ ኣዳ ከምቲ AWS ዝብል እዩ ክንሪኦ ንኽእልና ፀኒሕልና Amazon web service ሓደ ካብቲ ብብዝሒ ኣማዞን ትጥቀመሉ ወይ ከዓ ቀልጢፉ ዕብየት ዘርኢ ዘሎ ኣታዊኣ ይኸውን ኣሎ ማለት እዩ ስለዚ ንስካ ረቨኒዩ ወይ ሴልስ ክንብሎ ንኽእል ኢና ኣታዊኣ ማለት እዩ ዝኾነ ከይከፈለት ከላ ኮስት ኦፍ ረቨኒዩ ከዓ 7.7 ቢልዮን ኣለዋ ኦፍ ኮርስ ነቲ ትሸጦ ዘላ ንክትሰርሓሉ ዝወስደላ ገንዘብ ማለት እዩ 7.7 ቢልዮን ክኸውን ከሎ ናይ ሰራሕተኛታት ገለ ከይከፈለት ከዓ እቲ ፕሮፊት 32 ናይ ታክስ ናይ ሰራሕተኛ ገለ ከይከፈለት ግሮስ ፕሮፊት ንብሎ 81% ዋው this is amazing 81% ማርጅን ወሲኻ ዳርጋ 100 ወሲኻ ላብ ሓደ ዓመት ማለት እዩ is massive ብጣዕሚ ጽቡቕ እዩ ናይ ሰራሕተኛ ገለ ምስ ከፈለት ማለት operating expenses ወይ operational expenses ወይ ወጻኢታት ኢልና ንጽውዖ ምስ ከፈለት ከዓ ናታ ፕሮፊት 16 ቢልዮን ኣለዎ ወላ ንሱ 41% ማርጅን ረኺባ ኣላ ማለት እዩ 21 ነይሩ ናይ ዝሓለፈ ስለዚ ብጣዕሚ ብዙሕ እዩ ጽቡቕ ውፅኢት ረኺባ ኣላ ጠቕላላ ሓንቲ ትካል መኽሰብ ያለዋ ዲ የብላን ክትፈልጦ ነት ፕሮፊት ንብሎ ዘለና እዚ ወይ ነት ኢንካም ማለት እዩ ጠቕላላ ኩሉ ምስ ከፈለት ናይ ሰራሕተኛ ናይ ታክስ ናይ ኢንተረስት ኩሉ ምስ ከፈለት ዘለዋ ገንዘብ ማለት እዩ ስለዚ 14 ቢልዮን ጠቕላላ በቃ ጽሩይ ዝኾነ መኽሰብ ክትሕዝ ክኢላ ንሱ ከዓ 33 ሚእታዊት ማርጅን ማለት እዩ እንታይ ማለት እዩ 14 ዝጎደሎ ረቨኒዩ ዝተመቕሎን ረቨኒዩ ምስ መቐልናዮ ብ100 ተርቢሕናዮ እዚ ክመፃልና 35% ማለት እዩ ስለዚ ሓንቲ ትካል 35 ሚእታዊት ማርጅን ክትኣቱ እንተኽኢላ is crazy ብጣዕሚ ጽቡቕ ከይዳ ኣላ ማለት እዩ ሶ እስክት ቢትኮይን ወሪዳ ኣላ ኣብዚ ሶ መታብ ዘሎ ትሪ 16% ትሪኦ ኣለኹም ኣብዚ 16% መኽሰብ ክትረክብ ክኢላ ኣላ ማለት ይር ተደይ ትሪእኒ 12 ካብዚ ዕለት ሓደ ጥራይ ኣብ ውሽጢ ሓደ ዓመት 164 ክትከስብ ክኢላ ሶ ጋይስ ናይ ፌስቡክ እቲ ቀንዲ ዘእተወቶ ገንዘብ እዚ ክመስል ከሎ ንሱ ጥራይ ዘይኮነ ግን ማለት እቲ መዓልታዊ ዝጥቀሙ ኣብዚ ናይ መታ ተጠቀምቲ ንሕና ማለት እዩ ሸቀጥናቶም ኢና ወይ ሸጡና እዮም ዘለዉ ሸጡልና እዮም ዘለዉ ስለዚ ንሕና ኢና ናቶም ዳርጋ ቀንዲ ኣታዊታቶም ብኣድቨርታይዝ ንዓና ኣድቨርታይዝ ምግባር ማለት 8 ሚእታዊት ክኸስቡ ክኢሎም ረቨኒዩ 25 ሚእታዊት ማለት ኣታዊ ሴልስ ኢልና ንፅውዖ እዩ ዝኸውን ዘሎ እቲ ኤክስፔክቴሽን 4 ዝነበረ በሊፅዎ ማለት እዩ which is good እቲ ኦፕሬቲንግ ማርጅን ኢለ ክገልፀልኩም ፅናሕኩ እዚ ማለት እዩ እዚ ኦፕሬሽናል ማርጅን ወይ ኦፕሬቲንግ ማርጅን ዝበልናዮ ኣብዚ ዘሎ ብ41% ክትከስብ ክኢላ ኣብዚ ካሽ ፍሎው 21% ኣለና which is good ማለት እዩ እሱ ጥራይ ዘይኮነ ግን እዚ earning per share is amazing 5.33 ንሓንቲ ሼርስ ብሕሳብ ክንዲዚ ኣምፅያትና ስለዚ ካብቲ ትፅቢት ንላዕሊ እንዳኾነ እዚ ማለት እዩ
زعابي نيوز ناي متاوي ناي فيسبوك ان ابز لكم لنفسه كف شير اب متاوي فيسبوك اوافير زنبره سب 5 سنتيم كاب حنت شيرز 5 سنتيم كم ديفيدند كم بوناس لنا زوعنايو غنزب علت 26 كتوهابي اخم مالتي سلازي نفس وقفكم 10 شير انتنيركم 5 قرشي 100 شير انتنيركا 5 قرشي كم بوناس كم ديفيدند علت 26 مارت كتوهابي اخم زخا ديفيدند ترأي ايفلتني على فيسبوك اوف كورس ماركت فتيو نزخا مالتي مارك زاكنبرغ نسوتي سي او مالتي 347 مليون شيرز وي بركي ازلو سلازي بزي ديفيدند تراي ب 5 سنتيم كاب حنتي كندك وسدي حسابو 173 كلاسيك 173 مليون كاش كوهابي ديفيدند تراي مالتي اسو زي كونه 5 بليون زخون ستوكس كا باي باك غوبريوم مالتي سلازي باي باك غوبريوم انتاي مالتي نيسيكو صهر مابزي نابنت 200 بليون outstanding shares انتنيروهم اوكي 200 زخون بليون outstanding shares انتنيروهم 5 تقونيسهم بلو 150 شح ويكا بليون outstanding shares تراي كترفي مالتي سلازي نسخة برك جزي كان تنيركها نابو كوسخي مالتي نابتي نسخة برك جزي كذا لخا نفسه وكف يقدل سلازولو واغا نايتي اوافير كالو زلخا كوسخ يرأي مالتي اوف كورس حدثتي تخونكم قرب برتع كبلكم خلين سو جن صبغ نجرنا مبالي سلازي باي باك مالت كا بتعمل صبغي ستوك باي باك تقبر كلا خلك اخمت ديفيدند تمسسال هون الله ازي ديلي اكتيفيزرز النا صنحنا ناي كوارتر 1 ناي زي حج زلنا غزيه لعن 35 بليون زخون فوركاستد كوين لو كا اتاو نخطو مالتي اتسميت 33.6 ዝነበረ 35 ኮይኑ ኣሎ ስለዚ ካብቲ ትፅቢት ንላዕሊ ፎርካስትድ ወይ ከዓ ገምጋም ተገይሩሉ ኣሎ ማለት እዩ so this is amazing earning per share ኢለኩም 4.90 ዝነበረ 5.93 5 ቅርሽን 33 ሳንቲምን ካብ ሓንቲ ሼር earning per share ኢልና ንፅውዖ ማለት እዩ ካብ ረቨኒ ካብ ኣድቨርታይዝ 38.7 ቢልዮን ከተእቱ ከላ ትፅቢትን ብዳርጋ 1 ቢልዮን ዝኸውን سعيراته كاب ادفرتايزنج تراوي كاز بلص او سي تامصيا مالتي از ريالتي لابس لوس اوف كورس از ناي بعل ابل ميتافيرس جلز بحال سمعكم تكون يخم ميبي خبر تاعكم خدي مزناي ارتفيشال انتليجنس كله زتتحاز مالتي لوز يرماو جن اكسبكتد تسميتي مالتي سز 4.1 خسري ام تباهيل زنبره 4.6 كثيرهم جن اس اوكي معناته they will start هيرون اجين سبات قوصيهم اجين مهنياتو صبق مخسب سلا زرخبو نسو طراي زيكونه دعم اتاو سلا زرخبو بديفيدند بسرحتنيا قوصيهم كوسخو مالتيو بتوساكا outstanding shares كوغدلو ليهم despite uncertainty ويكا نحنا ماركت كمزي زخون زلو اندابلنا خلناس نسوم دل رأس متأمام غيرهم مستأتاويتات زلوهم ገንዘቦም ክውስኽ ትፅቢት ይግበረሎ ማለት ስለዚ this is amazing ነቶም መታወቂ ካብ ፌስቡክ ኣዋፊርና ዘለና ጽቡቕ ነገር year to year on year ወይ ከዓ ዓመት ንዓመት revenue 25 ሚእታዊ ክውስኽ ክኢሉ ማለት እዩ so this is wonderful news ነቶም ኣብ ኣዋፊርና ዘለና ኣብ እንታይ ዝበሃል ኣብ ዓመታዊ ፌስቡክ ኣዋፊርና ዘለና congratulation ኣብ መጀመርያ ሓቢረ ፀኒሐ well done so እዚ በዓል ፌስቡክ በዓል ኣማዞን በዓል ኣፕል ንብሎ ዘለና ከምዚ ዓይነት ፀብፀብ ክህባ ከለዋ ማርኬት ከኣብኡ መጠን ክውስኺ ትፅቢት ዝግበረሉ ጥራይ ዘይኮነ ሲውስኺ ዳርጋ 99 ሚእታዊት ማለት እዩ ምክንያቱ መጀመርያ ግዜ ዲቪደንድ ይኸፍሉ ዲቪደንድ ክትከፍል ኮይና ሓንቲ ትካልካ በቃ ርእሰ ምትእማን ስለ ዝገበረት ፅቡቅ ፕሮፊት ስለ ዝረኸበት ጥራያ ዲቪደንድ ክትከፍል እንተኽኢላ እንተጀሚራ ማለት እዩ ብፍላይ እዚ ናይ ቴክኖሎጂ ዝኾና ከም በዓል ፌስቡክ ከም በዓል ኣፕል ኦፍ ኮርስ ንእሽተይ ይህቡ እዮም ከም በዓል ተስላ ክህባ እንተጀሚረን ኢት ሚንስ ናብ ምዕባለ ዘይኮነ ዘዋፍርኦ ዘለዋ ተመሊሰን ነቶም ሼር ሆልደርስ ዝኾና ንሕና ዋና ዝኾና ብርኪ ገዚእና ዘለና ተወሳኺ ገንዘብ ይሂባና ኣለዋ የቐኒልና ኣባል ናይዚ ትካል ናይ ዝኾንካ ብምባል ማለት እዩ ሶ ታንኪ ኣሕዋት ከብዛሕኩልኩም ንሓና ውሕድ ኣሕወድ ኣቢለ ክህበኩም እየ እቲ ቀንዲ ኣርእስታት ዝህበኩም ዘለኹ እቲ ፕሮፊት ማርጂን እቲ ኔት ፕሮፊት ዝብለኩም ዘለኹም ኣዝዩ ኣገዳሲ እዩ ሓፈሻዊ ትፅቢት ዝተገበረሉን እቲ ውፅኢት ዝመፀንካ እቲ ዝዓበየ ነገር እዩ ስለዚ ትካል ትኽሰር ኣይትኽሰር እቲ ዝዓበየ ነገር ሰብ ትፅቢት ክንደይ ገይሩሉ ነይሩ ነቲ ሰብ ትፅቢት ገይሩሉ ዝነበረ ፅቡቅ ኣታዊ ደረኺቡሉ ኣይረኸበሉን ዝኸውን ዘሎ ቀንዲ ማለት እዩ ሶ ኣዝዩ ኣገዳሲ ሶ
ናይ መታ ستيل 15.8 له اوف كورس كاب 10 نلعلي برسنت جاب حنت معالتين ترخيبه ازي بزح مقصد جيراتلو لا مالتي احوات انت يخون الله بزناي على البيتكوين كري لكم ابو كله بيتكوين 42 وريد الله سو لعلي عليه بانيرا لما حجي ابز حصير غزي قال الزينه قاطيم له مالتي مهنت كبر 43 شي حنابو وريدا زلا تسلا بري ماركتس تسلا 185 وريد الله مالتي 188 زحدرت حجي ግን ማርኬት ክፍት ምስ በለ ኔጌቲቭ كتصنحكم يعني سو تريدينج فيوز بحال اب ابلكيشن داونلود تقدروا تخليكم كتريوا ماس بوزع زلو يهو فاينانس ازتات ازغب بزي خطكم تخليكم وي كاي اس زلهم زي ناي ودي كوليت ويبول كتقمو تخليكم مالتي سو قصينا ناب امازون كيدنا ماركت كي تخفت خلو مالتي امازون بعلا 6% وسيخالا this is amazing نبعلو 6% 100 قرش وافير كذا بركاس 106 مخونه نيرو مالتي ابو حنت معلت بيزيكلي تسكل زبله على امازون كا حنت خبتين ببزحي امازون ستوب كم مجمر يعني تريني امازون حنت خبتين زبله ساعه كلاب عالمنا تباهيلن زصواعين ابز تريهم حجي كاب كلتشحن 10 تناب انجلاند زمصا كله انا فور اكزامبل كاب كلتشحن 10 جميراس كلتا شحن 509 مئتاويت مخسبي ترخيبات بمئتاويت ازلكم زلخو so this is wonderful ترى يفلتني 6 زنبرت ابز غزيزي 160 كوين الله مالتي so amazing so نسان بعلا صبصاب هيفانيرا ابز غزيزي خم زبلكم تمال 159 زحدرن حنت بركي حجي 169 10 قرش وسي كله بمئتاويت تصل كلها 6 مئتاويت وسي كله كنبلو نخلينا what is Amazon سو سكرين شير ገይርልኩም ኣለኹ ናይ ኣማዞን ካ ኣታዊታት ካብ ምንታይ ከም ትእትዎ ምፍላጥ ኣዝዩ ኣገዳሲ ኣሕዋት ስለ ማለሲ ንሕና ብሓፈሻ ክንገዝእ ከለና ኣታዊ እንተን ትካላት ካብ ምንታይ ዘምፅኦ ፕሮፊት ሕጂ ናተን ንባዕሉ 10 ቢልዮን ኣለዎ ናተን ኣብዚ 2024 ግን እዚ ኣታዊ ክብሎ ከለኹ ካብ ምንታይ ዝመፀ እዩ ኩሉ ምስተኸፈለ ናይ ታክስ ናይ ሰራሕተኛ ናይ ኮስት ኦፍ ሴልስ ኩሉ ምስተኸፈለስ ፅሩይ ገንዘብ 10 ቢልዮን መክሰቢ ተኣታዊኡ 77 سوري أتهوي 170 بليون نوعهم صلوا يترفقون 10 بليون يتسترف 160 ناب منتاي كيلو ناب تاكس ناب سرحتنيا ناب قلقل ناب لطفي له مالي سلازي بيزنس نكفت كلنا نبعلنا كحجزنا يخلي سلازي 100 سلازي وافر كاس وي 100 بكا زخونه بيزنس سلازي خفت كاس 100 مئتاويت كتكسبوا له ما تكون 10 مئتاويت خسيب قال لومي صباح 10 حدا دحري 10 تاخذ نابلكا كتعبي تخليها سو نوح كي تزرب كله ابزني امازون كندي أتاويتاتا 7 بليون كابت 170 بليون كاب اونلاين ستوري زمص اوكي اونلاين ستور انتي مالتي اب امازون نحنا كل شيء نخلينا زخون نغرات سلازي ابو ناي زقمت كاي نا amazon.com اتي ابتو ويب سايت نعمل مصحفت اوردر نغبر كال نغرات نغبر نسم كوميشن بزح غنزب كترفو يخول يما بو ويكا بعلم يشطونا مالتي سلازي اب amazon.com انا حجي درغا بزح نغرات يزغز كاب amazon.com مالتي سلازي بزح مخسب يرخبوا له درغا فرقو كابو يرخبوا له كاب 4% خونا 4.5% مالتي كال فيزيكال ستور اللهم نابنا دكانات كينا زخونا خنغزالو نخل مصحفت دي خال خنغزالو نخل 5.2 بليون اتاو خرخبو خيلهم نسو طراي زيكونه ابز خالنا ابز سوري ازي ثيرد تاكال اتزلازي حابزين لعلي ثيرد بارتي سيلر سيرفيس بزولو اذا خليك كم تناي قدامي كوين غد بعلها خشوت خلها مالتي انا يشيط ابو نسون كاب كوميشن ديم كال نغرات يترفو زي تويتش حدا 5 لك 5 يوتيوب لايف ادفرتايزنج خدول زلنا لايف بفلاي جيمز تصاوتو ابو ببزح يخديهم سلازي بادفرتايزنج لك 5 جوجل كاب يوتيوب زرخبو مالتي سوني بزح ገንዘብ ክረኽቡ ኽእልዮም እዚ ሳብስክሪፕሽን ንኣብነት ቀልጢፉ ክመጻካ ኦርደር ዝግበር ካዮ ሳብስክራይብ ትገብር ኩዕሶ ክትርኢ ተለሊኻ ሙቪ ክትርኢ ተለሊኻ ኣብዚ ፕራይም ኣለካ መጽሓፍ እንግሊሽ ትኽእሉ ኣውዲብል ናይ ግድን ዳውንሎድ ትገብሮ ብጣዕሚ ደስ ምበለኒ ነይሩ ምክንያቱ ኣነ ካብ መጽሓፍ ዘንብቦ መጽሓፍ ዝሰምዖ ይበዝሕ እዚ ኸኣቲ ኣውዲብል ንግዜ ቁጠባ ክሕግዘካ ክእሊ ንኣብነት ትሰርሕ ትኾንካ ኣብ ስራሕ ከለኻ ኣውዲብል ክትሰምዓ ትኽእል ኢኻ ማለት እዩ ሕሱር እዩ ንሓንቲ መጽሓፍ 7 ቅርሺ ገለ ትኸፍል ንሶም ብዙሕ ኣታዊታት ኣለዎም ካብቲ ኣውዲብል ማለት እዩ ስለዚ ካብዚ ኣታዊ 10 ቢልዮን ኣለዎም AWS Amazon Web Service ናይ ክላውድ እዩ ዝኸልክ ጉግል ኣለዎም ከምዚ ማይክሮሶፍት ኣለዎም ቀንዲ ውድድር እዚ ኸኣ ዳርጋት እንዳዚ ዓበየ ዝኸይድ ዘሎ ማለት እዩ ስለዚ ቀንዲ ኣታዊታቶም 170 ዝብሎ ዘለኹ ካብዚ እዩ ካብዚአን ካልእ ኣታዊታት ኣይኮነን ዘለዎም
إذن بعلو كله أونلاين بأكالس بقى خندي زلوا أونلاين استراتيجي علاتكم كله أونلاين يزخلوا زعل ما بنتاعي كم زلا زريكا everything أونلاين سو بأكال بيت تمرت زي كونه بأونلاين بيت تمرتي بأكال مصحف مباب زي كونه بأونلاين مصحف مباب زي بزح نجارات له طلع anyway بزح كي يبلكو تي بروفيت ناتهم 7 بليون تقيموا ماركت كيك فتكون لكم يا AWS operating profit أبزلكم net profit 10 طلع كتمس كإلى مالتي so forecast كأي حاجة رولز لهم ملكت of course اللوز جبرت ويكا كابت تسميت نتحتي زمات أي زي أترى يوم حما ترخيباتهم سلازي 240 بليون net sales أمس يوم استحسب جن 240 كل التاني سلازي نحنا 240 كتن كم يوم لنا تصفى جبرنا بس هم جن 240 خلنا مسي يوم forecast خوينا مالو ويكا جام هيبو مالو نازي ورحادة ورحتة سلسلة مالتي operating income كم زرعنايو تي ناي سرحتنياتات زمات زلو مسكفل كمالتي سرحتنيا زي كونس نايت مسرح نايت نجارات مسكفل كايو of course 13 بليون 26 مئتاويت سعره خيلو ويكا زبلة أو سيت عمسيلو مارجين شو عتن بشومونتا مالتي which is very good amazing أبزي earning per share expected 0 شو عتن شومونتا زنبرة كرشي كاب حنتي شير كم صوب مخالهم أزيو عاب نجاري which is صبغ مالتي أب أمريكا زلهم أتاويتات صبغ كيدو زي AWS بولكمو it's amazing expected لك عسي مهاري ماما جن still عبيت ير له مالتي consumer still strong وك أحياء المهني زر إن زلوا quarter 4 AWS زح دخلكم صنع كنا ناي cloud مالتي ناي مالت ويب سايت نعمل كسر تخونك نسوم يحزل كابوشتي لك خمس جزء كاريوم خلوه مالتي سلزي AWS بتعني عبي شو عتنا تبكلته كم زوج إلهم كاب operating income so this is amazing كلتنا حمشنا تبخلت تسبيت بيرو النيرو بكلته بليون كسعروا بمخالهم 38% عبية تاريخهم مالتي outstanding 37 مئتاويت بقى عبد 3 عامات درجة 100% عبي لو مالتي بتزوج يا 3 عامات free cash flow obviously هاي كيدو له بتعني هاي كيدو ناي AI bot رول اوت كغبريهم ويكا بعلم كملس الكازو كله 5 artificial intelligence بوزلنا تحتهم بعلم يملس الكازو خنا تجزت لي بعلم ريكومنديشن يوبها of course ኣብዚ መጽ ዘሎ ሰሙናት ክንዝርግሖ ኢና ኢሎም ኣለዉ ንሱ ጥራይ ዘይኮነ ግን ብዛዕባ ኤንቪድያ ብዙሕ ተዘራሪብና ኣለና ኣብዚ ቻነል ሶፋር ካብተን ዝበለፃ ውፅኢት ዘምፅኣ ትካላት እየን ምስ ኣማዞን ፓርትነርሽፕ ገይሮም ከዓ the fastest GPU powered AI super computer ከምፅኡ ማለት ፓርትነርሽፕ ኮይኖም ኣለዉ ወይ ከዓ ብሓደ ኮይኖም ክሰርሑ ማለት እዩ ስለዚ ዓባይ ትካል ምስ ዓባይ ትካል of course እዚኣ ንመን እያ ገንዘብ ክትህባ ንቪድያ ስለዚ good news for ንቪድያ ከዓ ስቶክ ወሲኻ ትኸውን እያ ክንሪኣ ኢና ማለት እዩ ምክንያቱ ምስ ኣማዞን ፓርትነርሽፕ ከም ዝገበረት ተፀብፃብ ስለ ዝመፃና ስለዚ AI ወይ artificial intelligence የተኣታትው ኣለዎ ብኡ ኣብ ናይ ማርኬቲንግ ከዓ ብዙሕ ወፃኢታት ኣይገብሩን ኣለዉ ማለት እዩ which is good so in a nutshell እያ ሕፅራ ቢለ ዝህበኩም ዘለኹ ኣሕዋት ከም ዝበልኩኹም 6% ከሲባላ ማርኬት ሕጂ ድሕሪ 4 ደቂቕ ክፍት ክብል እንዲ ማርኬት ምስ ተኸፈተ ንሳ ከዓ ዋጋኣ ክትወስኽ تثبيت كجبرلا إيه مالتي 6% ستيل مخسب رخيبالا جن ستيل كتوسخها هو دحين ماركت نخفت حجي 4 دقائق تاريخ وزلو Uber is using AWS yes excellent بينه AWS مالت بزح يتقملوا عبي نجاريتي competition with بعال مايكروسوفت بعال جوجل بعال مايكروسوفت جوجل أمازون يمكن كان دي سلسلة دلوا AWS زبلا مالتي تي كلاود نبلو so سلسلة إنك of course صبغ عبية ريالوا Uber نبعلها خدتين حنت تكمت مالتي بيتفابا كمي إخا تريو عدنو رسالة خجبر عيفا لحونا ناي أبل كن رئينا تنحيلنا دحر سلسلة دقاء تنحينا كلم إيقن ماركت خفت سلزولو تماركت كمي كم زولو خن رئيا سلام بزعبانا يحبراوي أو أي نو وانو بزح عندي كوين النمبر عن لهم لسك بريحونا سكرينشوت وسيدي اللي هناك كان إسرائيل اللي واحد خلته سلام برين سلام تغليد تانكي سولانا كمي خيدا اللي هنرينا سولانا Charlie Munger strategy to invest the best 1% stocks. I own Amazon. Always need to get to Meta. I feel I missed the boat. The same here واجي حونا كم زي عينت حسابات عليكم أبو كنت comment section دفوا مو أحوات كم زي ترى حجي اختك ما خلي حجي انتهي زبلنا ذلوا Charlie Munger حجي زموتي ودرب 100 عامت مسكون حدا خاطر زبلوا أو وفرت مالتي نناتهم استراتيجي لو مستفل عليه
ማለት በዓል ዋረን ባፈት ከም ጀማሪ ትኮንካ ካብ በብሓደ ካብ ኣማዞን ኣፕል እናበልካ ትመርፅ ብሓፈሻ S&P 500 ድዩ ወላ ኢንደክስ ፋንድ እንተመሪፅካስ ነቲዮም ውልቃዊ ዝመርፁ ይስዕሮም ይብል ሓቂ ዝበዝሐ ግዜ ክንሪኦ ከለና ማለት እዩ በዓል ቻርሊ ማንገር ከዓ 1% ዝበለፃ ስቶክስ ክትውንን ኣለካ እዮም ዝብሉ ንሶም ግን ብዙሕ መፅናዕትታት ይወስዱ እዮም እዚ ኤርኒንግ ፐር ሼር ዝብለኩም ዘለኹ እዚ ፕሮፊት ማርጂን ዝብለኩም ዘለኹ እቲ ካሽ ፍሎ ፍሪ ካሽ ፍሎ ዝብሎ ዘለኹ ብሓፈሻ እቲ ባላንስ ስቴትመንት ድዩ ወላ ኩሉ እቲኣታውን ወፃእን መዓልታዊ ቸክ ይገብርዎ እዮም ማለት እዩ ታንኪ ይብርታዓኩም ለይ መስል ኣብ ኩልኩም እስከ ፅሕፋቡለይ ክቡራት ኣሕዋት ይብርታዓኩም ኣሎ ዶ ይኸውን እዚ ዝብሎ ዘለኹ ተርሚኖሎጂስ ወላ ይርዳእ ንበይነ ይዛረብ ከይህሉ ኣይ ቲንክ ሓደ ክልተ እኳ ርዳእኩም ኣሎ እንዲ ርግፀኛ ሜይቢ ዝብርታዕና እንተሃልዩ ብቕል ዝበለ መገድታት ከዓ ክንከዶ ክንፍትን እዩ እኮ በዓል ኣማዞን ተስላ ፅብቕቲ ነጥቢ ፋጭሓውና እቲ ማርኬት ናይ ኤክስቼንጅ ዝኽፈተሉ ሰዓታት ንሱ ኢለኩም ኣለኹ ኣብዚ ግዜ እዚ ሕጂ ትሬድ ክገብር ክእል እየ ክገዝእ ክእል እየ ንሱ ከዓ ኣብ ፕሪ ማርኬት ክገዝእ ተኽእሎ ፍቓድ ሂቦምኒ ኣብዚ ሓፂር ግዜ ኣብዚ እንግላንድ ኣብዚ ዩሮፕ መፅኡ ዘሎ ኣብ ኣሜሪካ ብብዝሒ ከምኡ ትገብሩ ነርኩም ክሳብ ሕጂ ሶ ዳርጋ 24 ኣዋርስ ዝክፈተለን ኣለዋ ኣነ ሕጂ 24 ሰዓት ክገብር ኣይክእልኒ ኣብዚ ዓዲ ዘሎ ትሬዲን ማለት እዩ ማራ اوكي شير قبل لكم سكرين احوات ماركت لا تخفت عندي حجي كمي يقبرال انا بعلي تريدز قبر كلها ستوك على بزي كاريوكمي وصيد كمي كتمز كان ريا مالتي زي حجي ماركت يخفت له 150 نيجاتيف حديره زي ماراثون شورت لاز قبركوا حجي كن اي ثينك داون كويناس لازلا مخسب ب 230% خيدا مالتي حجي نزي اوف كورس 400 تخسيب له نزي حجي ابو كلهم ستوب ክትገብራ ትኽእል ኢኻ ንኣብነት 300 ተወሪዳስ ስቶፕ ግበር ለይ ክብላ እየ ኣብኡ ምስ በፅሐት ሽዑ ባዕላ ክትሸጣ እያ ማለት ትሕት 3 ሕጂ መክሰብ ረኺብ በቃ ተሸይጣ ኦረዲ ምክንያቱ ዋጋኣ ካብኡ ንላዕሊ ትድይብ ስለ ዘላ ክኸውን ይኽእል እዩ ናብ ማርኬት ክወስደኩም ኣብዚ ግን ቢትኮይን 42 እዩ ዘሎ ናይ መታ እዩ ዘድልየና ትቐንዲ መታ 16% መክሰብ ረኺብ ኣላ ኣብ ዝሪእዎ ኣብ ሓንቲ መዓልቲ እዩ ዝኸውን ዘሎ እዚ ኣብ ሓንቲ መዓልትስ I think ከባቢ 10% ክዲብ ትፅቢት ትገብረለይ ኣነ ብዚ ግዜ እዚ 465 16 ሚእታዊት ኣላ 457 ወሪዳ ብዚ ግዜ እዚ ኣማዞን ክትሪእዋ ተለሊኹም ኣብዚ 6% ኣሎ ስቲል ንሱ ማለት እዩ ወይ ከዓ እቲ ኣብዚ ከማን ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ኣብዚ tradingview.com ኢልኩም እንተኸይድኩም ወይ ኣብ ዝኾነ እንተኸይድኩም ክንደይ ከም ዝወሰኸት ኣብዚ ኣለኩም ማለት እዩ 10 ቅርሺ ወሲኻላ 6% ካብኡ ብዙሕ ኣይትንቀሳቐስ ንእሽተይ ወሪዳ 6.34 ሕጂ ላዕሊ ታሕቲ ክንክብል ናይ ግድን እዩ ብፍላይ ኤርኒንግ እንተሂበን ፀብፃብ እንተሂበን ያ መፃ ኣማዞን ናብ ኣፕል ክመፅእ ኣፕል ዳውን ኮይና ኣላ ስለምንታይ ዳውን ኮይና ወይ ከዓ ስለምንታይ ዋጋ ወሪዳ ክንሪኣ ኢና ምክንያቱ ኣፕል ከዓ ሓንቲ ካብተን ዝፈትወን ዓበይቲ ትካላት ናይ ዓለምና ስለ ዝኾነት ማለት እዩ ናብኣ ናይ ሪዛልት ክንከይድና እዚ ማርኬት ግን ከም ዝመስል ዝበዛሕኩም የፀጉመኩም ነይሩ እንዲ ከመይ ከም ዝኾነ ማርኬት ክፍት ምስ በለ ንሕና ክንገዝኣሉን ክንሸጠሉን ንኽእል ኢና ማለት እዩ ወላ ቅድሚ ማርኬት ኦፍ ኮርስ ክትገዝእ ትኽእል ኢኻ ብፍላይተን ዓበይቲ ትካላት እንተኮይነን ማለት እዩ ንኣብነት እቲ ኣማራ ወይ ማራቶን ኢለ ከሪአኩም ፀናሕኩ ክትገዝአን ክትሸጠን ኣይትኽእልን ኢኻ ኣብ ማርኬት ቅድሚ ምኽፋቱ እተን ዓበይቲ ትካላት ግን ስቲል ወላ ቅድሚ ማርኬት ክትከፍታ ትኽእል ኢኻ ሶያ 16 ቅርሺ ወሲኻ ኮለል ትብል ኣላ 3 ቅርሺ ወሲኻ ሶሪ 3 ቅርሺ ወሲኻ ኮለል ትብል ኣላ መታ أبل ستيل 2.74 كتملست فتنا لاجن 500 S&P 500 يا جرينكت كيديا تحسب زلا هو بقى 0% لا بحصيو نو مخسر نو كسارة S&P سلازي تعداقس دارقا
أماكن يزلوا مالتي تكلم هنا تنتايو أبل نيجاتيف سلازمسات بس فيسبوك ده لعل سلازمسات يامبر probably ما زي أبل لعل تتنسني أو بوزيتيف أنت زخون يرو تي S&P 500 كا بوزيتيف مخونا مهنياتو أبل حنت خابتين ببزحي ويتد ويكا ببزح ماركت كاب سلازلوا أبناي S&P 500 يكون كالق مالتي سو ماركت خفت كله خمس مثل بحث زبالة أحوات كريوكم يجن صعب ناي أبل سلمنتاي واقع يغنس اللغة كريوكمي أتاوتاتهم كم من تايم زمت وزلو تيرنين برشير تثبيت تغيير لزنا برخة كمي كخون كيلو هنري أنا ناتشل جلاسك أبي غازويو ناتشورال جلاس أوكي ناتشورال غاز هنري أنا في التنينا صبو يرد أنا الله أوكي صبو تالي يقول صبو الله يرد أنا الله أبي إيترو ستوك كجزء نس نفسي FDU زأتوكا كمي يمسلكا سكرين شير غير خمس على خفتني أذكرني ها موداتا صبوا على برين أوكي perfect thank you وجهها ناب أبل كوست دوكم قلت فيله بدحوري نشتي ناب interest rate كنسجر كنفتنينا with Apple أو منظم اوكي ناي أبل كا منتاي أتاويتا تاتنسينا هنريو درجة 69 بليون درجة 500 مئتاويت مالتي كا 120 بليون انتاي دا نو كباب 600 مئتاويت يخون على لمبر 69 نتبشو أتا زتماغلو 119 نتبش دشته 58 مئتاويت كابتي أتاويتاتا اوكي سو 58 مئتاويت اوكي ابز 69 مالت 58 مئتاويت كاب اتاوي ناي ابل كاب ايفوني سلازي ايفون كازن احنا نتقمولو تليفوناتنا مالتي سلازي قنديناتهم اتاويهم مخسبهم كابزي ايفون يخون الله اوف كورس ماك بوك از لابتوب زتقمول زلخ ماك بوك ناتهم مالتي ايباد اللهم اذا زسفلا زلخ ايباد درجه 7 بليون اتاوهابهم كومي سلازي معره مالتي كاب ماك بوكن كاب ايبادن درجه تمساسالي مخسبين زمصول زلو يا ناي واتش إذا ساعتها جلجلة زشتوها اوف كورس وي ايباد ابزلنا 12 مئتاوت ايرباد مالتي سوري زناي اذني كنت كم كلنا ويكا سيرفيس اغولغلوتاتي هوبيهم اوف كورس نحنا جنزب نكفل كلنا بتناتهم والت نتقمينا ابزلنا بزح يتقمولنا ازي كلاود لنا زناي ميوزيك تي في ازي اب ستور حدي درجه 30 مئتاوت زخون داونلود كنقبل كلنا 30 مئتاوت جنزب نعوم نزوسدو سلاز تويتر داونلود جيره 10 قرش تخفيلن ورحي 3 قرشي ناب ابل يخيد مالتي سلازي بزح كم جزا خرا غيركم حسبه زخفلون مع تويتر مع الفيسبوك مالتي سلازي بزح اتاويتات يزلوم كندا اتاوناتهم ግን ካብ አይፎን ክሸጡ ተሸጊርዎም ኦፍ ኮርስ اتاويتاتهم ክውሕድ እቲ ቀንዲ ጎዲሉ ዘሎ ናቶም መክሰብ ከዓ እዚ አይፓዶም ዲ ወላ ቴሌፎን ዳርጋ ይቀይሮን 5 ዓመት 6 ዓመት ወላ ሓንቲ ለውጥ ከይረአይና ማለት ተመሳሳሊ ዓይነት አይፎን ይሸጡልና ኣለዉ ብኡ ምክንያት ከዓ ዋግኡ ክጎድል ክኢሉ ስለዚ እቲ ሰርቪስ ዝበልኩኹም ንሕና ንጥቀመሉ ሰርቪስስ ናይ ኣገልግሎት 23.1 መፅኡ እቲ ኤስቲሜት ወይ ትፅቢት ዝነበረሉ ግን 23 ከባቢ ነይሩ ስለዚ ሉዝ ገይሩሎ ብዚ ማለት እዩ እቲ ፕሮዳክት ዝበልናዮ ናይ ምንታይ ፕሮዳክት ከይትብሉ ከዓ ናይ ሰርቪስ ናይ ፕሮዳክት ማለት እዩ ረቨኒ 96 ትፅቢት 95 ዝተገበረሉ ስለዚ ፅቡቅ ኮይኑሉ ኤርኒንግ ፐር ሼር 2.18 ተመሳሳሊ እዩ ብዓቢ ፍልልይ ኣይኮነን ናይ አይፓድ ግን 7.606 ክሸጥዮም ዝተባሃለ ኣብ ዘለና which is not very good بتاعم صبغ زي كونه مالتي يعني ايفون 68 بليون اتاو خغبر ام سباله 69 which is good اب تشاينا تقند صقم ناي ابل ناي تسلا كوين زلو ግን اب تشاينا دارغات قند اتاوتاتهم كاب تشاينا زمص እዩ دارغا ብዙح اتاوتات ناي تسلا ناي ابل اتاوتن كاب تشاينا استيز ناي تشاينا ايكونومي كودل كله ناي بعال تسلا ناي بعال ابل كا صلوا يغبرلهم ስለዚህ اب ابل ኢንቨስቲጌርካ بتزاوار መጠን ንቻይና ከዓ ንሽተይ ኤክስፖዠር ወይ ከዓ ጽልዋ ትረክብ ኣለኻ ማለት እዩ ሶ እቲ ዌራብል ሰዓታት ገለገለ ንብሎ ዘለና ከዓ ኦፍ ኮርስ ካብ ትፅቢት ንላዕሊ ኮይኑ 12.02 ዝተፅበናዮ 11.95 ኣምፅኡ ስለዚ ካብ ትፅቢት ንታሕቲ ምስ ዘምፅኣ ስቶክስ
ዋጋን ይጎድል it's very simple ማለት እዩ ሰርቪስ ማርጂን ብጣዕሚ ጽቡቅ ከይዱ ኦፍ ኮርስ 78 መሲ 70% ፕሮዳክት ማርጂን ከ 19 ሶ ኣብ ቻይና ከም ዝብለኩም 12 ሚእታዊት ክጎድል ክኢሉ ኣብ ቻይና ዝገዝእዎን መካይን ሰዓት እዚን ሰዓታት ገለገለ ኣይፎናት 12% ክጎድል ስለ ዝኽኣለ ኣታዊታቶም ውሒዱ ማለት እዩ ኣይፓድ ወላ ሓንቲ ዳርጋ ኣይሸጡን ማለት እዩ ማይነስ 25 ማለት is very low ዝኸውን ዘሎ ሰዓታት 11% ስለዚ እዚ ቪዥን ፕሮ ዝበሃል ናይ ዓይኒ ኣምጪሞ ዘለው ጽቡቅ ገይሩ ሙቪ ገለ ዘርኢካ ዝበሃልካ ኦፍ ኮርስ ሕጂ ብዙሕ ትጽቢት ኣይግበረሉን እዩ ንኻኣቶ ማለት ስለዚ ቀንዲ መን ሓሲባላ ነዚኣ ቻይና ዓብ ጽልዋ ገይርላ ኣሎ ማለት እዩ ተወሳኺ ግን ኣይፓድ ንባዕሉ ካብ ትጽቢት ንላዕሊ እዩ ስለዚ ማይነስ ክንደይ ዝኾን ዘሎ ኣይፓድ ማይነስ 25 ኔጌቲቭ 25% ማለት is very very high እዩ ብኡ ምኽንያት ከዓ ዋጋ ናይ ኣፕል ጽልዋ ክገብረሉ ክኢሉ ኦፍ ኮርስ ኣብዚ ግዜ እዚ ደሓን ኮይና ኣላ ብጣዕሚ ሕማቕ ኣይኮነን ግን ንእሽተይ ከምኡ ክረክብ ከሎ ትዕዳጋ ኣይፈትዎኒ ስለዚ 2.3% ዋጋ ክትጎድል ክኢላ ኣላ ማለት እዩ ሶ ማራቶን ኣብ ዘለኩም ኣሕዋት ሓደ ንጥብቁተ ተዘይሸጦ ነይረ ሕጂ ስለዚ ሸጥኮ መክሰብ ረኺበ ምክንያቱ 42 ግዜ ኣብ ገንዘብ የምኾንኩ ነይረ 300 መክሰብ ከስይበል ኣለኹ እዚኣ ማለት ጅስ ንእሽተይ ገምጋም ከመይ ከም ዝኾነ ንክትፈልጡ ኢለ ሶ ናይ ኣፕል ከምዚ ይመስል ከምዚ ንሪኦ ዘለና ከዓ ጽልዋ ስለ ዝገበረላ ዋጋኣ ዳርጋ 2% ጎዲሎ ወይ ከዓ 4 ቅርሺ ከም ዝጎደለ የርእየና ኣሎ ተስላ 184 ወሪዳ is good ትሕቲ 180 እንተኸይዳ ኣነ ሼርስ ክገዝእ ሓሲበ ኣለኹ ምክንያቱ ዳርጋ 60 ሼርስ ኣብዚ ዓመት ገዚእ የለን ስለ ዘለኹ ማለት እዩ ኣይ ሆፕ ታሕቲ ትወርደልና ትኸውን ንግዜ ጽቡቅ ጌርና ክሳብ ንገዝእ ካልእ ናይ ኢንተረስት ሬትስ ተስላ ካበልኩ ኤንፌዝ እዚ ናይ ኤነርጂ ትካል ማይነስ 4 ወሪድ ሎ 101 which is good ምክንያቱ ልዕል ትሕቲ 100 ክትወርደለ ዝሓስብ ነይረ እዚኣ ከማ ንክገዝእ በዓል ማለት እዩ ኤንፌዝ በዓል ናይ ኤነርጂ ኢንተረስት ሬት ክቅነስ ከሎ እዚአን ትካላት እዚአን ሰማይ ክስቀላ እየን ማለት እዩ ግን ኢንተረስት ሬት ዓብ ጽልዋ ክገብረሉ እዩ ሶ ብዛዕባ ኢንተረስት ሬት ክዛረብ ከለኹ ፌደራል ፈድ ወይ ከዓ ፌደራል ሪዘርቭ ኢልና ንፅውዖ ነቲ ናይ ፖሊሲ ናይ ገንዘብ ዝቆፃፀርዎን እዚ ኢንተረስት ሬት እዩ ኢኮኖሚ ከመይ ይኸይድ ኣሎ ሰብ ሰራሕተኛ ይስጎጎ ኣሎ የለን ብምርኣይ ነቲ ኢኮኖሚ ዝቆፃፀርዎ ቴም ፌደራል ሪዘርቭ ዝበሃል ናይ ኣሜሪካ ማለት እዩ ሆልድ ገይሮሞ ነቲ ሬት ማለት እዩ ጠጠው ኣቢሎም ኣለዉ ጠጠው ኣቢሎም ጥራይ ዘይኮነ ተዛሪቡ ነይሩ እቲ ሰብኣይ ፖል ዝበሃል ዋግኡ I mean the interest rate ኣብዚ መጽ ዘሎ ማርች ቆርጽዎ ኢትጽቢት ተገይሩሉ ነይሩ እንተኾነ ግን ማርች አይን ቆርጾሉን ኢና ክንቆርጾሉ ዘሎ ተኹለስ ብጣዕሚ ትሑት እዩ ኢሉ ተዛሪቡ 100 ኮይኑ ኣይዛረብን ኩሉ ግዜ ምክንያቱ ዕዳጋ ንሱ ዝተዛረቡ ስለ ዝንቀሳቀስ ማለት እዩ ክንቆርጽ ኢና ወርሕ 3 ተዝብል ነይሩ እዚኣ ኢንፌዝ ክብለኩም ጽናሕኩ ሕጂ 4% ማይነስ ኣይኮነን ከባቢ 120 130 ንበጽሕት ነይራ ማለት እዩ ስለዚ ኣብዚአን ከተዋፍር ከለኻ ኣብቲ ኢንተረስት ሬት ኢኻ በት ትገብር ዘለኻ ወይ ከዓ ተትሕል ዘለኻ ብተዘዋዋሪ ፖርሰናት ኣታዊታትን ክልዎን ግን ዓብ ተራ ከም ዘሎ ክረዳእኩም ስለ ዝደለኹ እየ ስለዚ ፌደራል ሪዘርቭ ጠጠው ኣቢሎሞ ነቲ ሬትስ and it indicates it is not ready to start cutting ብለና ኣሎ ንክቆርጽ ሬዲ ከም ዘይኮነ በቃ ዕዳጋስ ክመርሓና ኢሉ ተዛሪቡ ንሱ ክንሪኦ ኢና ብዙሕ ባንክታት ክወድቃ ተጀሚረን ኢንተረስት ሬት ክቆርጹ እዮም ክግደዱ እዮም እንተዘይኮይኑ ግን ኣይንቆርጸሉን ኢና ምክንያቱ ኢንተረስት ሬት ናትና ታርጌት 2% ክሳብ ዝኾነ 2.93% ለዚ ግዜ እዚ ስለዚ ክንጽበየ ኢና ባዕሉ ክመርሓና ኢሉ ተዛሪቡ ማለት እዩ so federal reserve sent tip signal that it's not done raising interest rates but it is done ilu anyway raise ኣይንገብርና ኢሉ ተዛሪቡ raise ክንገብሮ ዘሎ ተኽእሎ ውሑዲ የለን ዳርጋ ግን ክንቆርጸሉ ዘሎ ተኽእሎኻ of course ቀፂልና ክንቆርጽ ኢሉ ተዛሪቡ so እቶም FOMC ዝበሃሉ ወይ federal open market committee ዝበሃሉ remove language that had indicated willingness to keep raising interest rates by the way ከም ዝገበሩ እዚ ናይ interest rate sensitive ዝኾና ትካላት ከዓ ዋጋን ወሪዱ ኣብ ናይ ሪትስ ወይ ከዓ ናይ ገዛውቲ ክንርኢ ከለና ኩሉ ገንዘቡ ወሪዱ ማለት however it's also said that there are no plans yet to cut rates with inflation still running above the central bank's target ስለዚ ናቶም ታርጌት ከም ትበልኩም 2% እዩ ስለዚ ነቲ ታርጌት ንኸይቀርብና ኣይንቆርጽና ኢሎም ተዛሪቦም ግን ቆርጹ ትጽቢት ገይሩሉ ትዕዳጋ ናይ ኢንግላንድ ከምኡ ተመሳሳሊ እዩ ዘሎ ስለዚ ናይ ኢንግላንድ ከዓ ባንክ ኦፍ ኢንግላንድ ተባሂሉ ይጽዋዕ ልክዕ ከምቲ ወይ ከዓ BOE ኢልና ንጽውዖ ማለት ከምቲ ናይ ፌደራል ሪዘርቭ
could be about to open the door to interest rate cuts ናቶም እንታይ ብሎ ዳርጋ ተስፋ ሂቦም ክንቆርጽ ኢና ኢሎም ማለት እዩ ስለዚ ኣብ ኩሉ ዓለም ዳርጋ ተመሳሳሊ ዘሎ ክንቆርጽ ኢና ዝብል ተስፋዮም ገይሮም እዚኦም ጎልድማን ዝበሃሉ ባንኪኦም ጸብጻብ ዝህቡና ናይዚ መጽናዕታት ወሲዶም ገለ ማለት እዩ ዓባይ ትካል ስለዚ ወርሒ 5 ቁረጽ ክጅምር እዩ ኢሉ ተስፋ ገይሩሎ ሰለስተ ሬት ካት ክበጽሕ 5 ነጥብ ገለ ዘሎ ብዙ ግዜ እዚ 5.25 ግን ክሳብ 3% ክወርድ ተስፋ ገይሩሎ ኣብዚ ዓመት ማለት እዩ ስና ኣሜሪካን ተኸይና ኣብዚ ማርች ቁረጽ ዘሎ ተኽእሎ ኣብ ዘለኩም 19-20% ማለት ዳርጋ ኣብዚ 80% ከዓ ኣብታ ቀጻሊት ዘላ ንቁረጽ ማለት ኣብ ብድሕሪያ ዘላ ወርሒ 5 ማለት እዩ 47 መዓልቲ ተሪፉ ኣሎ እሶም ካልኣይ ግዜ ኣኼባ ክገብሩ እዚኦም FOMC ዝበልኩኹም 47% ተሪፉ ኣሎ ኣብዚ cmegroup.com ኢልኩም ከይድኩም ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ወይ ከዓ ኣብትዴት ክትኮኑ ትደልዩ ኢኹም ማለት እዩ ስለዚ እቲ ማርኬት ማለት ኣብ ዝመጽእ ዘሎ ዕዳጋ ኢንትረስት ሬት ከም ዘይቁረጽ ገይሩ ሓሲብዎ ኣሎ ወይ ከዓ ገምጋም ወሲዱሉ ኣሎ ማለት እዩ ከመይ ትሪኦ ብርሂን መታ እንደ ኣማዞን ጽቡቕ ደይ ግዛእ ይኸውን ዋላ ከመይ እንታይ ልና ጸኒሕ መሲል ካብዚ ታንኪሞ ኣሕዋት ብልቤ ዘመስግነኩም ብምምጻእኩም ኣቐዲመ ምክንያቱ ኤነርጂ ህበካ እዩ ብዙሓት መሲልኩም ትከታተሉ ከለኹም ምክንያቱ ከምዚ ቫልዩ ክብሪ ዘለዎ ስራሕ ይባል ኮይልካ ስለተኣምን ማለት እዩ ኣብዚ እንታይ ልና ኣሎ I feel like I missed the boat ኢልና ዳርጋ ከምዚ ሓሊፋት ንኮይኒ ይስምዓኒ ኣሎ ብሕሱር ከላ ዝገዛእ ክዋነ መባሊ ኦኬ ዋጃ ሓውና ማለት እዩ ስለዚ I own Amazon ኢልዋ Amazon ይውነኒ which is good 6% ከሲብሎ ግን ኣብ መታው ያ ፌስቡክ ንኸይኣቱ ግን ንእሽተይ ሓሊፋትን ይኮይኒ ይስምዓኒ ኣሎ እንታይ ክብለኩም ደሊ ትማልፈ ትገዝእ ነርካ that would be wonderful ምክንያቱ ዋግኡ ውሑድ እዩ ነይሩ ኣብዚ ግዜ እዚ no 100% sure ግን ስቲል ክውስኽ ዝብል ተፅቢት ኣለኒ ናይ መታ ምክንያቱ በቃ ብጣዕሚ ፅቡቅ ዘለዎ ኣብዚ ግዜ እዚ ማለት እዩ ምክንያቱ ዲቪደንድ ክኸፍሉ ካልእ እንተኮይኑ ፅቡቅ መክሰብ ክርከበሉ ይኽእል ዝብል ግምት ገይረ ኣለኹ ካልኣይ ግዜ ክሪአኩም كندي كم زلمة وريز متى anyway دونجهم زعتهم تحلهم كم مجمع خلكم تخاطروا مهنياتو متى فيسبوك مالتي واو 10% خسيب على خندي انت لكم صنيحه 10% تاعتي عبد حتصير جزي لكم ريوا اوريدي 19% غير ستيل توسخ على مالتي ستيل توسخ على انا خليكم كلكم 15 تبقى لي يعني راه قديمه 4% وسيخه زي اخلنا هي ودعنا 45 دقيقه مالتي So that's amazing. Over 20 انت حديرة لو معانتي نسونيكا of course نشين توسيخة wonderful amazing متى مالت فيسبوك مالتي لكم كبرات أحوات فيسبوك مالت كأ كنا كم زنبات كريكم نيش تيس إلى توصلوا ترى حليف النام مالتي ولا حد يختار كبولات خليها متى كم جمرت تخونكم كم زبولكم عبتن عبيز بلات كالات استزانا غوغورو إذنتهم فوق تقولوا كتقومكم خلي 10% توسيخة just imagine ماركت سابزي نيرو أقدم أبيلو يرت ديت رأي 36% وسيخة أنت مالتي 10,000 زوافر كاس كباب 14,000 قريبون يرو مالتي أبوشتي ورحي هاي جانواري يرت ديت 250 أبزخا 10,000 زوافر كاس كلتهم 250 شح سوري 25 شح مخانا الكان يرو مالتي مهنياتو 288 تنيرة أبو زي كنا جن أنا خمهر كله أبناء ستوك ماركت عداقة بالطعم حما أظن برو لجيزي أبزي 29 يرانا حنتي 382% توسيخة نتا مالت فيسبوك مالت واتساب انستغرام إز ماسنجر نتقومول زلناي سلازي بطعمي صبوق كم زخلت يرينا لي نشتي حليفنا أقدمنا إنفست نقبر نيرنا طبق انتزي كوين جن I think كنركبولو نخلينا just overbought كوين خو نخلي حجي نجزي مالتي thank you أستير حفتنا أب كريبتو انتهي مالتي أب كريبتو قلني أصحف نيرات كنت كونت خليه متى بلاس 17 أتيا أوكي thank you هرمون 20 أتيا أخذتها تصحفات راي so that's amazing thank you for your service برهين thank you هنيبا option trade كتقبر يكالدو هاي option trading نبز عادي نقبرنا أتقام مندي عبز ناي CF دين قالنا نقبر عبز يوروب وي إنجلاند زلنا option دين عبز زخانة قبر تخليها of course هكذا علي كاريكم يخلي USA هم دلهم تيم option لكم تحت زلهم أبزي مالتنا option كستاي كوبنا أزي أشجاري أبكندو CFD أمزهوبنا جن ويبول أبز عدد ما تيون سوزلو of course hope نقبل some options trading كهوبنا مالتي كريبتو متى جوردان TV
thank you أحوات بلبي مسجنكم بمساءكم so أبر بعد بزح هنا شفينا thank you يم لافكا member بمقانكا أبتناي قصة غير في الكعب خدوا اللي تغلي هذا هنا سلام داويت حونا قال حتى تهليكم دخنا كل زبالة بفلاي تقولين ما جمرت مثل تهليكم صبونيرو ناي ريدسي كوناتات نيونوت ستوكيتس ألوان صدقتي حتى تخلع بعدين كابز حلفوا كهيبان يرى تسلا حنت خابتن زتسألوا يعني مخنياتو أب جرماني تكالالون إنه أمريكا دايركتلي عايز ألوان من ريدسي عبز إيدهم داس لذا أتو زخونو دارجان إحنا هنا powerful country أبى عالم سلزوبي أمبر دايركتلي كونن سألوان من أمريكا من يوروب زلنا يسألوان عن ريدسي من تشاينا عندي سألوان كلاي أبزي يوروب زلوا بتعني مسلوا سلزي حنتي وير هاوس إننا نبلو ويمكان يسرح اللوناتو فاكتوري ناي تسلا ኣብ ጀርመን ኣሎ ምስ ሕጂ ተዓፅዩ ኣሎ ኣደኖ ዕለት ክንደይ ክፈት ግን ተዓፅዩ ኣሎ ስለዚ ሓንቲ ካብተን ዝፅልዋ ተስላ ክትከውን እያ ብሓፈሻ እዚ ናይ ጀርመን ትካላት ኣብዚ ዩሮፕ ዘለዋ ዓብ ፅልዋ ክገብረለን ህፅቢት ይግበረሉ ማለት እዩ ምክንያቱ ካብ ቻይና ዝመፅእ ንብረታት እንተኮይኑ ሕጂ ብጣዕሚ ፅልዋ ክገብረሉ እዩ ምክንያቱ ኣይ ቲንክ ከባቢ 12 ሚእታዊት ኣብ ዓለም ትሬድ ዝግበር በዚ ናይ ሬድ ሲ ገይሩ እዩ ዝመሓላለፍ ናብዚ ንክመፅእ ብዛዕባ ባየር እንታይ ኮን ትኾን ዘላ ብዛዕባ ባየር وانت حفتنا انت تكون زلا باير يكردات باير ستوك ديا باير 19% لابزي 19% لا انت هلكني باير ETR Bayer says outsource some aspects of pharma business in Africa. Okay, ناي فارما تكاليا I think maybe أبقى على خير يعني برضو بيجي رخص تاجر كونيرة أي حس كونيرة يرتريت 10% تقولي لا واو قيحة كلها قيحة ذلا what sector is أبناي فارماسي سيكتور هذا لا مالتي سيستك يهو ናይ ጀርመን ትካል እያ መስለኒ ኣይረኣኹን ፀኒሖም ዝበልኩም ኣና USA ብብዝሒ ዝርኢ ቢሮ ሆን ኣሎ ማለት እዩ ዳሓን ኣብ ቀፃሊ ሜቢ ክሪኣ ትኮይነ እምበር ኣይፈልጣኒ ነይረ ወልሲ ግን ወልሲ ኣብ ቀፃሊ ጉግል ኤንድ ኣፕል ጉግል ኤንድ ኣፕል እንታይ ማለት እዩ ኣብ ክልቲአን ኢንቨስት ጌርካ ما كلتين واجن وريدنا الكالوا سلزي تي earning ويك أتصاب ناتو negative سلزخوني انفيديا عوتي خالا for everyone بفل like المي عمت أنت وافير كلا يار winner محمش عمت خوين خامو يار millionaire البحر after 2 weeks open Tesla earnings is تبو 2 weeks I would say سبش عقد وسخ تخلع ما سي كانوا time the market is not easy كم زناتي تحت قبل تغليها زحلفة جزية زحلفة جزية كم دابلكا كم تنات كتارجت حمش شير تريخا لو ما حنتي زمزول حنتي نابلكا maybe average تترخبوا تغليها timing exact تترخب كياجن of course سبوا نجاري فارما يعني فارما هو تردين لو وينتا جنكري عيب كدام تعنت فارما بعد الفلالندي هي تكنولوجيا ذات كورة دي كونن سلام thanks for your service كم يجينا invest كم نجبر بوشتي كترينا دو البوشت مالت بولكي مالت كأي مثلني جوجل إن أبل سلام ناي نيو ستوك باق قلب لنا برهين ناي Chinese ستوك سايتم كفلني لأن جزيو I could be wrong I don't know جن Chinese ستوكس هيتعمل كاني ملو بملو real estate كنت حتى نخل دينا يقني لنا كنت حتى تقلي حاجة أنت بوتات فلالن دي خوين زلنا ناي real estate كلهم لسالكم هيك لين أنا تي expertise كأيكونن انت هذا اللي نيران yeah
ኣብዚ ለኩም እዚኦም ኣብዚ መንበርስ ዝኾንኩም ብውልቂ ክሕግዘኩም ይኽእል እየ ኦፍ ኮርስ ንገንዘብ ኢልካ ዘይኮንካ ንእሽተይ ሓገዝ ንዓኹም وهانيبال حاونا سلسته واو هانيبال كا thank you هانيبال شوعات كوينكم عبز members زاتهم مالتي so thank you guys I appreciate it Fidel Finance so members زخونكم of course ولقاوي حاجز قبر لكم خالي نخلهم ازي اشغاري خم تزبلكم انتر ኣብዚ ለኩም ኦሬዲ 7 ሳብስክሪፕሽን መጽእስ members ኮይንኩም ኣለኹም ኣባላት ናይዚ ቻነል so thank you guys ከመስግነኩም ደሊ ኣብዚ ፊደል ፋይናንስ ኢልኩም ምስከድኩም ኣብዚ where is it join እንተልኩማ ኣብዚ 9 ቅርሺ ወርሒ ኣሎ join ኢልኩም እንተኸፊልኩም of course ብውልቂ ወላ ሓገዝ ክወሃበኩም ይኽእል እንታይ ዲ ንኹልኩም እንተልኩም በቃ መዓልታዊ ስለ ዝደወለኒ እኹል ግዜ ከልዎም ይክእልኒ ናተይ መሰንጀር ናተይ ዋትስኣፕ ገለ ተዘርየኩም ምገርመኩም ምክንያቱ ዳርጋ شح زخون كستاي زلو مالي سلازي تم حدا خلتا ساب ممبرز زخونكم جن كحجزكم مخليه بستخال ان متن عبز حتتكم مملسين كلكم مع مالتي ممبر كونوا عيد تكونوا بزي جلس تا تليفون كدولوا تقولوا جن انتم ممبرز زخونكم ترايو سو ابزي جوين لكم ممبرشيب كتعطوا تخليهم احوات هذه channel نحجازي تغندي سو يا كم زي اتمثل بولك انت اللي هم مالتي رزحونا نزراوي يس بولك مالتي يا ترديني متى كم زلات تدو تقصل تبلا كم تزبلك اي حليفنا خو نخلي ستيل كتوسخ تسفع قبرلا ግን كم تزدله كندي ناي مخنياتو تيرن نخمصانا ጥራይ ግዜ ክወስድ ሕጂ ኣብ ካልእ ነገራት ክትጽልዎ ትኽእል እያ ማለቲ ዘይፈለጡ ግን ብዙሓት ኣለዉ ከም ዝናትና ናትኩም ናብ ሰዓቱ እዚ ማርኬት ከመይ ከም ዘሎ እንታይ ኤርን ረኺባ ዘይፈለጠ ብዙሕ ሰብ ንሶም ክገዝኡ ተጀሚሮም ካብ ጽባሕ ድሕሪ ጽባሕ ኦፍ ኮርስ ዝመጽ ዘሎ ሰሙን كتوسخ تخليها مهنيات كل جزء خم نقوله سابلاي عند ديماندي طلبا قربني متى سي اوفرفيو 10% وثيقه 10% وثيقه لا متى اوريدي سو متى تريكم 10% وثيقه دونكم زاتكم 10% مالت ካብ ሽሕ 1200 ኮይኑ ዶ ዘዋፍር ከያ ማለት is very simple بتوسخ dividend 50 سنتيم ንሓንቲ ሼር ሂቦም ኣለው ንድሕሪት ከፊልኩም ተመሊስኩም ትሪኢኹም ማዛ ቪድዮ ኣዝያ ኣገዳሲት እያ ብዙሕ ክትሕግዘኩም ትኽእል እያ ኣዋፈርቲ ተስላ no good ግን ከዓ good ማለት እዩ ጽቡቕ ኣይኮነን ዘሎ ኣብዚ ግዜ ተስላ actually ዓመት ሙሉ ዳርጋ ጽቡቕ ኣይኮነን ናይ ኣፕል ናይ ተስላን ክልተ ካብተን ዝፈትውን ትካላት እየን by the way ኣፕልን ተስላ سباي ولا حنتي وسخنا له ابل ستيل كنت بقله ولد لا مع تسلا مالتي امازون شدش درجه 7% خيد الله اولموست ساب كتب تخطاتي تسفا قبلها زحلفتني انت هاليا اي ام دي بعدين لما هاركم ابز حلفه مجلتي بنيره 160 كتور للي يصبي الله لكم يرا 163 تزوافر لانيره زبلزه تايزر ايكا كلنا بيرفكت كون هذا قالنا we just try our best مالتي سو انا حجزياس ابزي خندي اوليات لي نيرا 163 نيرا 160 كتورد لس ليميت اوردر غيرلو نيرا بدحر يقول لي 180 بس حاب حنت شي طلع 10 وسي خلا مالتي سو بزح حليفني اي ثينك ستيل كتوسخه كوري انت وردات لي صبوق انت زيكون كباب 195 كونت كوافر لاك فتني مخنياتو ازي قال كابتن سيمي كوندكتورز بحالا صبوق لو 5 ساعات تثبيت سلاز قبرلن انا مالتي انفيديا انفيديا نبعلا ريوا 3% وسيخ الله ستيل شو عتمي تقطعتيا زيهم كا ديفيدند كهابو اي تلفونيم وي كا سبليت غبرو هونيم هذا معلتي God knows when ስለዚህ انت كالات زي انت نوافر لنيرنا اوف كورس بزح مقصد مرخبنا لنيرنا زبل قمت علني سو اي ثينك ابزي حركم كون خلي احوات كل جزي حمت ساعات كم زين تيبنيا صبوق كحجزي خلي بحالي برهنا ايترو سي اف دي اي ترس عنه اوكي ثاني راح نحطها نسي اف دي ام دي جي ال نسي اف دي ثاني رامو ايتيرو كبرحاو كان اكسل ام دي جي ال ام دي جي ال ናይ ፋርማሲ ኣብ ናይ ፋርማሲ ኣክቲቭ ኣይኮንኩን ዘለኹ ኣይ ቲንክ ከብልዕ ክብራት ሓወት ናይ ፋርማሲ ተሓትኑ ኣለኹ ናይ ፋርማሲ ሞር ኣብ ናይ ቴክኖሎጂ እየ ዘለኹ
أنا تمسمعتات زوسر ويبوزح زكاتاتلو ناي ብዙሕ ዓይነት ሴክተር ስለ ዘሎ ናይ ፋርማሲ ሓደ ካብቲ ፅቡቅ ተፅቢት ዝግበረሉ እዩ ግን ኦፍ ኮርስ ከምዚ ኮረና ክመፅእ ከሎ ካት ናይ ፋርማሲ ብጣዕሚ ላዕሊ ክመፅእ ከምኡ ክመፅእ ተፅቢት ኣይንገብረሉን ሆፕፉሊ ከዓ የጋጥመናን ይኸውን ማለት እዩ ስለዚ ዝኾነ ሕማማት ክመፅእ ከሎ እዮም ምስም ናይ ፋርማሲ ኩሉ ግዜ መክሰብ ዝመፆም ቅድሚ ዕዳጋ ዜና ሪድው ዝበልካያ እባ ንገረና ዜና ሪቪው እንታይ ይኾን ነራ ሄርሞን ኣይተረዳእትንን ኣላ ቅድሚ ሪቪው እዚኣ ማለት እዩ ቅድሚ ዕዳጋ ቅድሚ ምኽፋቱስ ብዛዕባ ኣፕል ብዛዕባ ተስላ ብዛዕባ መታ ክዛረበ ወይ ከዓ ሓበሬታ ክህብ መግለፂ ናተን ኤርኒንግ ኢለ ነይረ ብተወሳኺ ናይቲ ኢንተረስት ሬት ከም ዘይቆረፅዎ ኣብ ዝመፅ ዘሎ ኸማን ከም ዘይቆርፅዎ ሂንት ሂቦምን ኣለዉ ወይ ተዝባሃለ ሂንት ብትግርኛ ዳጋ ኣይንቆርፀሉና ኢሎምን ኣለዉ ማለት እዩ ወርሒ 5 ተፅቢት ይግበረሉ ኣብታ ቀፃሊት ዘላ ሽዑ ክቁረፅ ምስ ጀመረት ኢንተረስት ሰንሲቲቭ ዝኾነ ናይ ሪል ስቴት ይኹን ናይ በዓል ተስላ ከዓ ገንዘብ ክውስኻ ተፅቢት ይግበረለን ክቡራት ሓወት ሓደ ሰዓት ፀኒሕና ኣለና ስለዚ ክሳብ ሕጂ ምሳይ ብምፅናዕኩም ብልቢ የመስግነኩም ኣብ ቀፃሊ ዝኾነ ሕቶታት ሃልይኩም ፊል ፍሪ ፅባሕ ቀዳም ከዓ መደብ ስለ ዘለና ናይ ምሸት ሰዓት 8 በርሊን ታይም ብናይ በርሊን ግዜ ከመይ ጌርና ካብ ስርቂ ንከላኸሎ ብፍላይ ዋፊርናያ ዘለና ድዩ ናይ ባንክታትና ድዩ ፌስቡካትና ዝብል ብኸመይ የታልሉናን ትምህርቲ ክንርኢ ኢና ስለዚ ኣብ ትሽዑ ግዜ ብሰላም የፅናሐና ብሩኽ መዓልቲ ሰሰናይ